وأعوانه. بسم الله الرحمن الرحيم. الحمد لله حمدا يوافي النعم ويكافئ المزيد، والصلاة والسلام على رسولنا ونبينا محمد وآله وأصحابه وأتباعه إلى يوم الدين. أما بعد، دسم التنبيهات الإشارات والتنبيهات أبو علي سينا شكل دديا دوام شكل دديا دا أمشخراه خبر ددن إيروجي سبێژی بەلکی ئینشاءالله دەوامەوی کاوێکی سێوەر بە خودێ چێکە ئینشاءالله. هذا كله ئەوە تێکی مەردۆل سەرێ دەرس خەبەردان کردین مەگۆکی شەکلی ددیا ji ku حد أوسط محمول صغرى ومحمول كبرى. محمول صغرى ومحمول كبرى جبونا كان في أم نتيجة تيكن دارنا أم فردكن أم جانا أم كبراي بعكسي تشيدكن وعكسا كبراي تشيدكن أم دكنا شكلي شكلي أول وأم نتيجة جي جانا أم نتيجة جي دردخ. يدبي وليس في المقدمات ممكن أو تشك، وهذا كله وليس في المقدمات ممكن. أو تشك مقوتية ما درباس كريا وانا دا مقدمة وانا دا ممكنات ممكن مقدمات ممكنات تنابن حتى ما بعث ممكنات النك. معنى أين اختلط ممكن ومطلق بعث مطلقة كريا أما أجر كي قضية ممكنة تابي ممكنة جد دونه ممكنة بالفعل هي ممكنة بالقوة هي جابوا ممكنة بالفعل ممكنة بالقوة. يعني الدبك كيف بميدان بإنسان ويك يجي بالفعل وبي إنسان بيش. كان فإن اختلط ممكن ومطلق وكان أب مطلق من الجنس الذي لا ينعكس وكان من الجنس الذي لا ينعكس جو جنسك عكس درناك هذا جوية وين يعني عكس الناي كي أو هنكي هبون تنجمتتا مثلا قسم طالبي جزئي هبون عكس جوان چند بو قسمك جنس الذي لا ينعكس. إنما أوردناه في منع انعقاد القياسي أو تشتكو ما بعثوكو لي حطنا تشتكو قياس جي تشينابا يعني في منع انعقاد من مطلقتين من ذلك الجنس مطلقتين جوي جنس كلا ينعكسون. معنى عكس عكس ترى شيء بها أم تشورمشي تشتكن شكل أول دكن نتيجة جي دردخن وقتك جوي درنا كذا أم إذا بافتراضي أم بخلفة تشتكن لكن أبيانا صعيبة أو عكسه صعيبة أو نصعيبة أو كوي ضدي نقيضي صعيبة نقيضي بيجي أم تشتكن كتشيبو تشيبو تشينبو أم بوا خلفة تشينا. معنى هذا كله يوضح أبيات تمام تشتك ما حطنا سري خبردان كي لدى ظاهر كرني منع انعقاد القياس من هذا الخلط. Oldu mu? وهذا كله أبيات تريج مرضى بلكرني منع انعقاد القياس من هذا الخلط جم ممكني ومطلقي. جوانا سيدان أبو نعم دامك. Evet. فإن اختلط ما قلت شيء لا يوضح منع انعقاد القياس من هذا الخلط. كيف قارشمي؟ Qiyas dibê çê nabe yanî ew mimkin û mutleqê ku la yen'ekîsû be. Heqîqeten çê nabe tiştê ku tu dibê rast e îsbata wî karî bikî ya şer dibê. أقول لما فرغ من بيان التاليفات الكائنة من المطلقات والضرورات بسيطة ومختلطة. Wexta ku misenif ji beyana telîfatê ku hasil dibin ji çi çê dibin? Ji mutleqat û derûriyata. Wana jî ti basîteten yan tev her du mutleqat ya her çî derûret ya muxtelîteten ve yaxud derûret û mutleqat li bin guhê hev bixin. Weqed zekere misenif jî pêşda got ku ennel mumkînatî la tentecu basîteten. Mumkînat basîte olarak yanî mumkînatê tenê netîce ji wan dernakeve. Yê berê behs kir. Feerade en yubeyyine hahuna misenif îradekî ku da beyan bike hukme îxtilatiha bil mutlaqati we darurati ku mumkînat û mutleqat û daruriyat bi bin goyê hev kevin ew yanî ke netîce jê ew ê derkeve dernekeve behsa ev yê dike. Oldu mu? Heta niha behsa mutleqata û derûriyata çi muxtelîfe çi jî bin goyê hev xistî yanî tev tek tek behsa wan kir îcana mumkînata û ez te ra bêjim nêka li bin goyê hev bixe wê netîce jê derkeve dernekeve. Em yok. وقد ذكر مصنف أن الممكنات لا تجب فأراد أن يبينها هنا حكم اختلاطها بالمطلقات والضرورة وبدأ بالمطلقات. عاودي بعد مطلقات كر فذكر جو أن القياس من الممكنات والمطلقات الغير المنعكسة. تدي جوكي وليس في المقدمات ممكن. جو فإن اختلط ممكن ومطلق وكان من الجنس الذي لا ينعكس. وش أبو؟ أبو ذكر أن القياس الممكنات المطلق الغير المنعكسة لا ينعقد أو يجي عقد قياس كنابة بعين ذلك البيان الذي بين به بيان كربوي بيانك امتناع انعقاده امتناع انعقاد قياس من المطلقات الغير المنعكسة. أوان مطلقاتك وعكس جوان شنابه. فإن الحكم فيهما ممكنات مطلقات غير منعكسة حكم فيهما لا يختلف إلا بالاعتبار. حكم دوانا مختلفة وان كنا يا أنجا أذيان ممكنة أذيان مطلقة اعتبارا مطلقية وإمكانية يعني سواء أوا چينت بو مطلق كائنات مطلقات والضروريات بسيطة مختلطة نتيجة جوان در نركت كو عكسا وان تنبه جوان ممكنات ومطلقات جي كو عكسا وان تنبه نتيجة جوان در ناكذا فرقة دنا بين وان دا ناف دقشتيه يا باش قد تشكيت سوا جوان در ناي جوان در ناي إما جي تكون نتيجة در ناي قياسي چنه بجمرة علاقة دارني وره أو شو يجاري وإن مجو أفانا جي جنسي كو عكس تلا چنه أو هاي قياس تلا چنه يا وإن كان من الجنس الذي نستعمله اگر جو جنسي كو أم يقولان مش دكن الآن يعني كو عكس تلا چه به يا جو جنسي به هو المطلق سالبا تمام مطلق جي سالبة به فقد ينعقد القياس قياس عقد به أما بشرط له إذا روعيت الشرائط اختلاف كيف اختلاف الكيف وكلية الكبرى. هاد بيرته. يا اگر جنسك ام قلان مش دكن يعني عكسا ويتشي ببه والمطلق جو سالب ينعقد القياس إذا رؤيت الشرائط اختلاف كيفية سلبا كبرى كبرى يعني كلية كبرى. فإن باي بيجي. Fe in kanatil kubra kulliye. Kubra kulli salibeten. Kubra kulliya salibe min babil mutlaqil mezkur. Ji mutlaqê amme. Ve kana mumkinu muciben ew salibe. Mumkin çi mucib çi salib. Kubra salibe. O kulliye. Kubra kulliye û salibe. O mumkin jî çi mucib çi salib. Reca bil aksi bi eksa bi eksa suğrayê ya bi eksa kubrayê vedigere bi eksa kubrayê vedigere île şekil ewelî bal şekilê ewil va ew reca bil aksi île şekil ewelî ve yaxud de ew bil xulfî yan jî ew ê xulf tê re çêbibe. Yan bi eksa kubrayê tê bînî tê vegerî bal şekilê ewil va ew ê şekilê ewil wê gavê qiyasa şekilê ewil jê çêbibe netîce bide we ya jî ew ê tê bînî wexta ku tê bêjî qiyas jê çê dernebe netîce jê dernekeve tê bi xulfê bibêjî. Tê neqîdê qiyasê bînî. Neqîdê kubrayê. Ê neqîdê kubrayê bînî ê wê gavê jî tê bi neqîdê bînî bigidî ber hevdu ku ew tê bêjî wela di vî de xulf çêbû. Feqet ev îbarê ku gotiye ew bil xulfî fe entece ev îbare ew ana îhtîraz bike ev îbarekî saxlem nine. Çimkî di xulfê de netîce çênabe. Doğru mu? Di xulfê de netîce çênabe. Ev îbare saxlema nîne ev ê çêkana. Şarê çêk. Ya dibê we fî ba'dî nusexî di hinkî nusxa de gote Recae bil aksi ile şekil ewel negotiye bil xulfi fentecce gotiye bil iftiradi fentecce. A niki nusxa de ew a va nusxa sağlam. Felakinnen neticete hiyelleti araftaha netice ew netice ku te nas kiriye fi şekil ewelî şeklê ewil da. Yani ku te çi kiriye te kubrayê Te minakîse kiriye, tu kubrayê minakîse dike dikeve şeklê ewil. Çimkî binê ev ya em ewilî viya fam bikin, ev şeklê sanî heddê mutewessit mehmûlê suxra û mehmûlê kubrayê. Wexta ku tu kubrayê ekis dikî, yanî mubteda dikî xeber, xeberê dikî mubteda, Wê gavê dikeve şekl wel dibe heddê ewsa mehmûlê suxra mewdûê kubra. Ê wexta ku mehmûlê suxra mewdûê kubra netîce dibe çi? Dibe mewdûê suxra û mehmûlê kubra. Netîce tê derdikeve şeklê ewil e. Kê bû ya bû? A bîya. Em ê viya dewam dikin ka çi ji me re. Kulu ve fi ba'd nusaxi gotiye velakin neticete elleti araftaha fi şekil ekulu ve emmel ihtilatu minel mümkineti vel mutlaqatil menakiseti terî me got gere kubra eks bibe ku bikeve şekilê ew. Eger me ewilî viya çêkin ji xwe me do jî viya çêkiriye dengê min tê te bi vî awayî mantiqekî xweşik ji me re çêdibe elhamdulillah dengê min tê te. وأما الاختلاط من الممكنة والمطلقة المنعكسة فلا يقول إما أن يكون المطلقة صالبة أو موجبة. مطلقة ما يا صالبة يا موجبة. والأول كو صالبة. لا يخلو إما أن يقع في الكبرى أفسل بكبرى أو في الصغرى. فإن كانت الكبرى مطلقة صالبة كبرى مطلقة صالبية فإن أو كبرى ما تنتج ممكنة عامة نتيجة ممكنة عام جدت سواء كانت الممكنة إذا صغرى ممكنة سواء كانت الممكنة عامة أو خاصة. شو ممكنة عامة بس خاصة بها نتيجة ممكنة عامة ذلك اعتبار بخاصة ما وإن كانت خاصة ما قلت فإن كانت الكبرى مطلقة صالبة أو هاي إجا وإن كانت أجا كبرى ما خاصة. Naware. Mele. Ku bila xase be fesewan kanet mucibeten ew talibeten. Buyurun. Bila Bir dakika. xase be. Seyda. Seyda bir dakika. Ha. Seyda bir dakika. Bir telefon var. Bekle. Evet buyurun. Ev çi bila? Ee, Kanet xaseten fesewan kanet. Kubra me piştî ku xase be. Kubra mutlaqa nîme xase be. Mutlaqa çi mucibeten ew salibeten. Ve sewan kanet mutlaqatu urfiyeten ammeten ew vücudiyeten. hı hı. Çi vücudiye be? Me got ki me got أما فلا أما الاختلاط من الممكنة والمطلقة المنعكسة فلا يخلو من أن يكون المطلقة سالبة أو موجبة ولا يخلو من أن يكون في الكبرى أو في الصغرى فإن كانت الكبرى مطلقة سالبة فإنها تنتج ممكنة عامة سواء كانت الممكنة عامة أو خاصة. Mele. إذا وإن كانت خاصة فسواء كانت موجبة أو سالبة وسواء كانت مطلقة عرفية أو عامة أو وجودية شو وجودية بقى تدا نتيجة تتكبه مثاله Hı hı. مثال ينبش أم بين سريع أولها Evet. كبرى مطلقة سالبة Evet. كبرى الأول إما أن يقع في الكبرى أو في الصغرى فإن كانت الكبرى مطلقة سالبة فإنها تنتج ممكنة عامة أم بيش Hmm. كل جابة Hı hı. كل إنسان حيوان Tamam. بأحد الإمكانين Ha. يعني بالقوة يا بالفعل Tamam. ولا من شيء حجري إنسان به Ee, Tünne, ew hayvan ka be tünne. dengê xwe hinkî telefonê nêzî xwe bide û wisa bila neleqe xirte Tamam. xirte xirt kî dika. تمام ولا شيء من آبه Mele. نوعا Hı hı. آه، كل إنسان حيوان شيء حجري حيوان تنة بالإطلاق العام بالإطلاق المنعكس كاري بيجي لا شيء من باء Doğru mu? Alo? Hayır. Alo? Seyda. Efendim? Ya kaka ew qelbî ez çûm wê derê. Heqê helal ke. A hêja vêja. Kerem ke. ما ki Ha. إما بعكس الكبرى Tamam. إلى المطلقة المنعكسة العامة Evet. أم الكبرى وبيانه إما بعكس الكبرى Hı. كبرى عكس بك إلى المنعكسة المنع... إلى المطلقة المنعكسة العامة Tamam. والمطلقين منعكسة عامة Evet. لينتج من الشكل الأولي Hı. جيبوا الشكل الأول أبيض كذا بني أم بيجن كل جابة Tamam. وراء لا شيء كل إنسان حيوان Yani em La kullu- şey kullu min şey- el em de kullu insanı hayvanın. Ya kullu hayvanın. E? كل جابة كل إنسان حيوان Kullu insan hayvan. ولا شيء من الحجر بحيوان Ha, evet. Ve la şey'e ve la هذا نتيجة بيد لا شيء من الإنسان ولا بحجر شيء من الإنسان بحجر ya ولا شيء من الحجر بإنسان لا شيء من الجاء من الحيوان من ال من ولا شيء نتيجة يتبع ولا شيء من ال من جاء إيه، يعني حيوان. من الإنسان بحجر ولا شيء من الإنسان بحجر إلى لم نرى كل جاب ولا شيء من آب مم. با با أبي أحد أوسط جيبابجة آه. ولا شيء من جاء آه. كيبو آه. يا أزولان كل إنسان حيوان ولا شيء من الإنسان بحجر ولا شيء من الحجر بإنسان بحيوان نا أم نا بني لا كل جابة. Ne wisa? Kulê însana heywan. E, wela şey'e min min ce. E, min e. Ha, wela şey'e min e. E. Hmm. Wela şey'e min e. B. B e, heywan. Wela şey'e ew La şey'e min el hecerî bi bi be bi heywan. Bi heywan. Ha, tamam. Wê gavê wela şey'e min ce min ce e. Bi heywan. La şey'e min el insani bi hecer. من يزرع كل إنسان حيوان ولا شيء من الحجر بحيوان. A deca be be babece. نتيجة شت بتشد ben؟ La şey'e min ce e. يعني لا شيء من جاء من الإنسان بحجر. ها. Ah, tamam. نتيجة لا شيء ها. لا شيء من ال آه، إنسان بحجر. إنسان بحجر. بحجر. Tamam. Tamam. Tamamen. Ya em binin em binin ew em kubraya aks bikin. Tamam. Kubra aksa kubraya mi çipkin? La şey'e min ebenin bu. Öyle. Bini bi kullu cebe. Öyle. Ve la şey'e min be'e. Öyle. Be be peşi e bine paşi. Gibi ku ev be be ve hadi evsat. Edisa Edisa تخوزي بيش از بيجي بلبسينم. ببين. Ha. Kullu cebe. كله آه، يعني كل جابة. إنسان كل إنسان E, hayvan. كل إنسان حيوان. إيه. ولا شيء من باء يعني من الحيوان بحجر. ولا شيء من الحيوان حيواني بحجر. بحجر. إيه بحجر. وهذا ولا شيء من جاء كل إنسان حيوان لا ولا شيء شيء من من الإنسان الحيوان بحجر. بحجر. إيه أو آه. شغل بوتشي ولا شيء من جاء لا شيء من الإنسان بحجر. إيه فليس نوصا. آه. فليس آه كل إنسان حجر. فليس شمات بيجي إيه نعم نتيجة تشي بيجي نتيجة. نتيجة ويدبا أمني. دقة فيا بك كل جاء با لا شيء من جاء من أب من با آه، بيجي من- بعض لا شيء من جاء ولا شيء من باء. من جاء. آه من جاء أو شغي تمام. نتيجة بقى ولا شيء من جاء. Adeyca tersine çevirmiş ke Kübra akşe bike شوف. kullu cebe ve la şey'e min be'e Hı? adebine be be babece la şey'e min ce'e لا شيء ha min ce'e من جاء يعني إنسان حجر إنسان نين. آه حجر. تمام أزرا كل إنسان حيوان ولا شيء من الحيوان بحجر. إيه فليس لا شيء من إنسان بحجر. شو. Ha. تمام. Ya kebe şekli evvelha. تمام. Yani Kübra'yı akstik. إيه فرقاوي أبدا شاف شيء عيني. Firkavi esas eve كنت تجي şekli evvel tabiate daha hoşe. جاي أنا بيجي بنرى وبيانه إما بعكس الكبرى إلى المطلقة المنعكسة العامة لينتج من الشكل الأولي تمام. لا شيء من جاء تمام. ولا بله. لا شيء من جاء يعني من الإنسان بحجر بالإمكان العام كما ذكرناه وهو المطلوب. لما قوة بيانه إما بعكس الكبرى وإما بالخلف. دنگاته الو أزاد مثلا. سيدة. Alo. Efendim. Ezolam. Efendim. Tamam mı? Helal ke. He. Ev ku da berî lo. Deqekî yek derbas bû min silav kir lê. Efwen. De çavê xwe bigire kesî selam neke. Tamam. Ya jî em ê bijin xulfê. Erê. Tamam. Xulf ev e çawa bikin. Netîce çi bû? La şey'e min ce'e bû. Bi en yequle in lem yekun la şey'e min ce'e bil imkanil amî. Eger la şey'e min ce'e sayî nîn be. Ne war e? Ev ya salîba kulliye ye. Me netîce qediye anî me got ku la şey'e min ce'e. Netîce dibe ev. Eger ev ya ne sahî be salîba kulliye ku ne sahî be ew ê neqîdê wî sahî be. Neqîdê salîba kulliye çi ye? Mucîba cuzîye ye. Tamam. Bi en yekûle lem in lem yekun la şey'e min ce'e bil imkanil amî. Eger ya ne sahî be wê gav fe ba'du ce'e. Belê. Wek ku em bên te tu însan kî hecer nîne. Ev ya ne sahî be dê me hinkî ji însana hecer Erê. bi darure. Erê. Ê halbukî di pêşî de wela şey'e min e be biye. Erê. Di ewkê de di kubrayê de la şey'e min e be. Erê. Şeyekî ji hecerê be nîne heywan nine. Erê. Ê tamamê însan jî heywan in. Were. Erê. Dibe ku ba'dê însana heywan be. Na. Nebû. Wada xulfine. Belê. Feleyse ba'du cebe bid-darureti ve kâne kullu cebe. Suğra jî kullu cebe biye. Erê. Bil imkanî hada xulfin. Ev ya bu batal. Belê. Ê ku bu batal a demek ki çi ye? Demek qediya me rast. Qediya me rast e yani jê Qediya me jê jê qiyas çênabe. Qiyas jê çênabe. Kul tira çênabe. Yani qiyas wa jê çê bû têra muxalefet tune rast e, sağlam e yani. Ya. Sağlam e lê tu bêjî ku ancak ku bi xulfê ku ne sağlam be xulf têra çê be. Ê xulf têra çê nabe wa rast e çima ê xulf têra çê be wa rast e sim sağlam e. Ê hada xulfin. Eger tu ewha bikî yanlış e. Demek ki evê yanlışiyê nabe çê nebû ku çê nebe dime rast e. Tamam. Em dibin ki binê we beyanu binê. Em cê çê dikin em bên misala wî kullu ce be. Rast e. La şey emin e be rast e. Kul itlaqil ammi. Aha. Ev ya rast e ê wexta ku kullu ce be û la şey emin e be be beyê bavêje la şey emin ce e rast e ne rast e rast e. Erê. Ku ne rast be la şey emin ce e ne rast be ev ê neqîdê wî rast be ba'du ce e. Ev ya rast be di berê de jî kullu ce e bûn be bûne. Erê. Ê kulê ceya heywan be û heywan jî însan jî heywan be û ba'dê ceya hecer be dibe ku ba'dê ceya însan heywan be. Nabe. Xulfe ê xulfe dime nebû qediye bû rast. Erê. Çê bû? Aa. İma bil xulfi بالإمكان لا فبعض جاء بالضرورة ولا شيء من آبف بالإطلاق المنعكس فليس بعض جاء بالضرورة وكان كل جاء بالإمكان هذا خلف أبيتشو إذا وإن كانت الكبرى وجودية منعكسة Belê. دنكتيتا كبرى من وجودية منعكسة وجودية منعكسة Ha. لم يحتاج إلى اختلاف في الخلف Ha. احتياجية بضال اخترانا دخل في ده احتياج تنه Erê. ورا وجودية منعكسة بك عكس دبا چونكي تب عكسي چكي كما تياري بخلفي چكي Ha. يعني بخلفي تبطل لكي Erê. تجهر دقيقة هنا اگر كبرى وجودية منعكسة باحتياج بالاقتران دخل في ده بل نقول أبي بيجن Erê. إن نقيدة النتيجة كاذبة. Netîce rast e, neqîdê netîcê derew e. Herî çawa ku me digot eger ku la şey'e min C E ev ya ne rast be ê ba'dû C E rast be. Êk ba'dû C E di ku rast e. Ya derew e, ê piçik derew e dê me bi qediye rast. هل نقول إن نقيض النتيجة لأنها تناقض الكبرى كما ذكره چونکی نتیجه li gorî kubrayê ye. Ê wexta ku neqîdê bibînî neqîdê wî li qarjî kubrayê ye. Ê ku li qarjî kubrayê be kubra ne saxlam be demekî netîce nabe saxlam. Demekî netîce saxlam e neqîdê wê ne saxlam e. Îftiradiyê çênabe. إن كانت الكبرى وجودية منعكسة لا محتاج إلى اقتران في الخلق بل نقول إن نقيضة النتيجة كاذبة لأنها تناقض الكبرى كما مر ذكر شاوك أنا الضربة سبو ما قوتن كاذبة نابة أم بشبك بحق شبك تمام. أما الافتراض تريقو أو الافتر بالخلف أو الافتراض. وفي بعض النسخ بالافتراض أو بالافتراض تريقو. میگه سر افتراض جی خبر تمام. وأما الافتراض أو يبيت كما في بعض النسخ. تريقو أو بالخلف ولا في بعض النسخ أو بالافتراض فأنت لسر النسخة افتراضي معنى كليا. يعني سبي معنى كما في بعض النسخ فقد يمكن البيان به بافتراض بإمكان به إذا كانت الصغرى جزئية. وقتك صغرى جزئية بافتراض دبه. والأظهر أظهر الخلف ويقافي خلف تادت كيف ثم لأنه لا ضرورة إلى افتراضها هنا ثم مجبورية ما بال افتراض دبرا فإن الكبرى منعكسة كبرى بعكستي نقلب تكلية أقول بعد به احتياجي بال افتراض ذا دمينة. نعم. آمينة إوسا هذا افتراض yanlış. İftirad yanlış. Demek ki pişti ku esas mesele te ki bini kadiye da kubra aks bibe و netice jê derkeve keve şekli evvel netice jê derkeve mesele qadandiye. Tebini bi ifrat iftirad û bi xulfê gerek nak. إيجاد دبيك ولا الخلف لأنه لا ضرورة إلى الافتراض هنا فإن الكبرى منعكسة اللهم إلا أن يحمل الافتراض على فرض كون الممكن موجودا بالفعل. أجا أم بيجي الافتراض معناه يأذى صرف كون فرض ممكن موجود بالفعل با فيصير الاقتران من مطلقتين. اقتران يعني قياس. صغرى وكبرى دبنج دو مطلقة. كبرى ما صليبة معكسة كبرى صليبة عكس تبا إيك صليبة عكس تبا شكون نتيجة جدا نتيجة هم بشكل ثاني جدا كذا هم ترد كي بشكل أول باي جدا كذا راست. ثم ترد النتيجة إلى الإمكان نتيجة رد بالإمكان ذا إيك نتيجة جدا كذا مثلا نامينه. وأما إن كانت الصورة مطلقة صالبة. صغرى مطلقة صالبة به. فالكبرى تكون لا محالة ممكنة موجبة. كبرى صغرى صالبة مطلقة. صغرى صالبة مطلقة. صالبة مطلقة. مثلا تبيجي لا شيء من جاء. لا شيء من جاء. تمام. إنسان حجرتنا. فالكبرى تكون لا محالة ممكنة موجبة. وراجي لا شيء من أ لا شيء من جاء. لا شيء من ب لا شيء من ب لا شيء من جاء أو بيجي. تمام. ولا شيء من باء ممكنة موجبة. وتكون كبرى تكون ممكنة موجبة. كبرى تكون لا محالة ممكنة موجبة. تمام. إجابة قابل. إجابة. لا شيء من جاء. تمام. وكل. Çi em bêjin? E ve hukmu hada l-iqtirani min dercê fîma yecî ba'd hada l-kelam. Ve kullu C B. Ve kullu binê. Kullu la şey'e min C e. La şey'e min C e. Ve kullu C e. Kullu C e. Ve kullu C B bibêje. Ve kullu C B. Kullu C B. Ne? Gere kullu insana hayvanın. Kullu C la şey'e min C e. Ve kullu B E الحاصل وحكم هذا الاقتران مندرج فيما يجيء بعد هذا الكلام كيف أو حكمي وهي ولا تمام أو حكمي أو هي ولا إيه tamam. Tamam ez olan. Esabakum Allahu hayran kesira. Yana ve iyyakum amanet.